genç Mesrur Bey. Hadi taksi kondesta, bir şey kabare. Kalyadola. Ezzelet la cité. Coupé, hein, Microbi a un île de Jibli Kahoun. Qu'est-ce que m'appelait la cité à déborder la ciel ouvert? هاك على اليوم تما بلي سلعه تاعك يتباع 100 بيدي نقولهم بلي تجي من طليان واحد ما فاقلي لا انا جاي نحل حانوت سي كوا سا استيقظت الجزائر صباح اليوم على وقع عمل اجرامي من طرف الجماعات المسلحه سي كوا سي زافيش بركه ما تلصق فيهم رايي نهضر معاك استروا روحكم شويه برك خلونا من لي بروبليم نديروا حجاب نقعدوا في الدار سي صح البنات حابه ندير ان ديفيلي vous allez défiler pour moi tu veux prendre une balle c'est ça حط لاخلاص ديال بابي جان بارح في منامي شفي Moi, je suis bien ici. C'est pas facile, faut se battre, c'est tout. Mmh.